لو كانت في فرصة أعيش هون أكيد يعني مش رح أفكر دوري رح أعيش هون. بعد ما طردونا اليهود ومن صفوريا إشي راح لبنان إشي راح على أوروبا وهيك إحنا ضلينا مهجرين يعني إحنا وضلينا بحي صفافرة. קבוצת נערות מנצרת ועין מהל, בנות למשפחות שנעקרו ב-1948, יצאו לסיור בהריסות הכפר ספוריה, הסמוך לנצרת, כדי ללמוד על ההיסטוריה שלו מפי אחד מעקורי הכפר. في هذاك التاريخ في يوم 15 ليلة 16 رمضان الناس صايمة كانت تستنى في أذان المغرب حتى تبدأ تفطر في اللحظة اللي قال الله أكبر كان في طائرتين تنتين فوق صفوري يقصفوها في قيازين كنهم كلها في قنابل أنا عاصرت النكبي كان عمر 12-13 سنة احتلت البلد وهدمت البلد وهدمت المدرسة وطلعنا احنا من البلد اطلعونا مشينا يومين وليلتين توصلنا حدود بين لبنان في بلد اسمها بنت جبيل لا يمكن انسى واحنا طالعين قلت لامي يما بدي اكل قالت لي فيش معنا اكل طب يما بدي اشرب فيش معنا مي ما كنتش انا مستوعب او واعي انه احنا وين وشو صار بينا انه لازم يروحوا يعرفوا انه هني ما عاشوش هالإشي وانا كمان ما عشتش بس لما فتت على المشروع حسيت فيهن وحسيتش يعني قرى مهجرة لازم هني كمان يروحوا يشوفوا كثير اشياء على هادموت החקלאיות של ספוריה הוקם לאחר המלחמה מושב ציפורי גיא תושב המקום הסכים לדבר איתנו למרות המתח והרגישות של הסוגיה בקרב תושבי המושב איפה שרואים את היער מתחת למצודה אני מבין כפי שאני מבין רוב הכפר היה שם מתי הייתה הפעם הראשונה ששמעת שהיה פה כפר פלסטיני? אני חושב שבילדות הרבה פעמים היו סיפורים על אנשים, על ערבים שבאים לפה ואומרים זה הייתה פעם הארץ שלנו, הבית של סבא שלי היה פה, זה היה המקום שלנו. בדרך כלל אומרים להם היה, אז היה בסדר, לנו היו בתים באירופה, כבר אין. זה המצב. شو راح تقولي لليهود اللي ضد حك العودة؟ لازم يشعروا فينا كيف هن ما كانش إلهن قبل أراضي وهيك، لازم برضه يشعروا فينا إنه كيف هن طردونا من محل إحنا بننتمي له. كشاحنا خوشين على شيفات البليتين، إيش لذا أبمون أشلخات مرتيات، مفخيدات، بعتيات، بكل ذات يش كان יש הרבה פלסטינים וערבים עם אג'נדה שהיא כן לחסל את הישות היהודית, אם לא לגרש את היהודים באופן כללי. אז המחשבה של להקים מחדש יישוב פלסטיני כל כך צמוד ליישוב יהודי, זה... זאת אומרת, אנשים לא רוצים את החיים האלה, הם רוצים את הביטחון שיש להם ביישוב שלהם. לאנו אחנה מן נאדל, מן אג'ל נרגע על קוראנה וערדינה וביוטנה, ومن ناضل مش ضد الشعب اليهودي صفوري إسا فيها حوالي 40-45 عائلة يهود بدناش يعني يطلعوا منها بدنا يعني يضلوا نرجع ونعيش معهم كيف العرب عايشين بالشيكون نصير تليت كيف عايشين بحيفا بعكا بليد بالرملة نعيش مع بعض أنا خوشف شيم تيه تكوفة أروكا مؤد بلي أليموت אחרי הרבה הרבה שנים שבאמת רואים שהסכסוך נפטר, רק אז אפשר אולי לדבר על דברים כאלה. אז בטווח הנראה לעין, רוב תושבי ציפורי כנראה מתנגדים לשיבתם של צאצאי ספוריה לכפרם, מה שאינו מפריע לקבוצת הנוער בפרויקט לתכנן איך ייראה כפרם במאה ה-21 לאחר השיבה. في مجموعة اللي اشتغلت على مجسم اللي قرروا انه المدرسة لازم تكون بهذا المكان المقبرة لازم تكون بهذا المكان مدوا شوارع معبدة مزفتة أضوية كهرباء مراكز جماهيرية مراكز تربوية جمعيات أهلية وإلى آخره عملنا زي كأنه نموذج تخيل كيف العودة رح تكون لصفوري كيف رح تكون لو صار في حق العودة معالم بتاعت صفوري هي رح تضل لأنه هي رمزة صفورية بس احنا جملناها بطريقه احسن رح تكون العيشه حديثه لشباب وصبايا اليوم يعني رح نعمل بنى تحتيه مدارس جديده للعرب واحياء جديده للعرب بعض الناس تحكي انه الكبار بموتوا والصغار بنسوا بس هذا اللي احنا ما نسيناش احنا الصغار يعني الجيل اللي جاي فاحضروا